President Israel Ruvi Rivlin, President Philippines Benigno Aquino, ሳልሳይ ከምኡውን ንግስቲ ዓባይ ብሪጣንያ ኤልሳቤጥ ዳግማዊት ብምክንያት ፅምብል ብሮ እዩ ብል ናፅነት ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ናይ ዮሃነ መልእኽቲ ሰዲዶም እቶም መራሕቲ ኣብ መልእኽቶም ንህዝብን መንግስትን ኤርትራ ኣብ ብሮ እዩ ብልዩ ፅምብል ናፅነቶም ሰናይ ምንዮቶም ገሊፆም ኣብ ዞባ ማእከል ክሰላሰሉ ዝፀንሑ ዓበይቲ ልምዓታዊ መደባት ኣብ ምምሕያሽ መነባብሮ ህዝቢ ኣስተዋፅኦ እኳ እንተገበሩ ገና ሓያል ፃዕሪ ዝሓቱ ምዃኖም ኣመሓዳሪ ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮመዳን ዑስማን ኣውልያ ይገሊጹ። ብርሃን ዓንዲ መስቀል ኣብ ዞባ ማእከል ኣብ ዝሓለፈ ዓመታት ናፅነት መነባብሮ ህዝቢ ንምምሕያሽ ዝሕግዙ ሓያሎ መደባት ልምዓት ከም ተሰላሰሉ ኣብ መሓዳርቲ ዞባ መጀር ጀነራል ሮሞዳን ዑስማን ኣወልያ ይሓቢሩ። እቲ መደባት ትሕቲ ቅርፂ ማሕበራዊ ኣገልግሎትን ካልእን ከም ዘጠቓልል ዝጠቐሰ መጀር ጀነራል ሮሞዳን ተወጊኑ ንዝፀንሐ ርሑቕ ገጠራት ቀዳምነት ብምሃብ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ዘገልግላ 80 ኣብያተ ትምህርቲ ከም ተሃንፃን ልዕሊ 36,000 ተምሃሮ ዕድል ትምህርቲ ከም ዝረኸቡን ገሊጹ። ኣብ መዳይ ጥዕና ድማ 4 ሆስፒታላት፣ 8 ማእከላት ጥዕና፣ 25 መደበራት ጥዕናን 45 ክሊኒካት ብሓፈሻ 82 ትካላት ጥዕና በብኸባቢኡ ተዋዲደን ጥዕና ህዝቢ ኣብ ምውሓስን ንቕሓቱ ኣብ ምብራኽን ኣበርክቶ ይገብራ ከም ዘለዋ ረድዩ። ኣብ መሓዳሪ ዞባ ማእከል ኣስዒቡ ምስ ምውሳኽ ብዝሒ ነበርቲ ከተማ ኣስመራ ናይ ምኽዛን ዓቕሚ ዲጋ ተኮር ክብ ከም ዝብል ከም ተገብረን ኣብ ከተማ ንነዊሕ እዋን ተበላሽ ዝነበረ መስመራት ማይ ከም ተቐየረን ጠቒሱ። ኣብዚ መወዳእታ እዋን ብሰንኪ ዋሕደ ዝናብ ኣብ ከተማ ኣስመራ ዝተኸስተ ግዜያዊ ፀገም ማይ ንምፍታሕ ንዝካየድ ዘሎ ፃዕሪ ኣብርሂቡ። ኣብ ገጠራት እቲ ዞባ ግና 97 ሚእታዊት ካብ ህዝቢ ቀረብ ፅሩይ ዝስተ ማይ ክረክብ ከም ዝበቐየ ሓቢሩ። ከተማ ኣስመራ ኣስታ 7/40 ኪሎ ሜትር ዝነበረ ስፍሓታ ኣብዚ እዋን እዚ ልዕሊ 183/40 ኪሎ ሜትር በፂሑ ከም ዘሎ ብምምልካት ድማ ኣብ መዳይ ትሕቲ ቅርፂ ሓደስቲ ናይ ቅጥራንን ሓመድን ፅርግያታት ከም ተሰርሑን ከም ተፀገኑን መስመራት ረሳሕን ፅሩይን ፈሳሲን እውን ከም ተሓንፀ ሓቢሩ። ጎደና ብዓብኡ ይኹን ብገዛውቲ ይኹን ብገለ ይኹን ንዚ ናይ ረሳሕ ፈሳሲ ብኡ ብግቡእ ከመይ ኢሉ ከም ዝስራሕ ሓደ ካብቲ እቲ ኣገልግሎት ነዚ ህዝቢ ክረኽበሉ ዝኽእል ብዓቕሚ ናይቲ ዞባ ክሰርሑ ዝግባእ ተበጊትና ኣሎ ኣለና ነተል ይቕፅል ኣሎ። ኣብ ማሕዳሪ ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮሞዳን ዑስማን ኣወልያይ ኣብ መወዳእታ ተዳኺሙ ፀንሐ ፅላት መጓዓዝያ ንምምሕያሽን ነቲ ፀንሐ ሃጓፋት ንምምላእን ዘመናውያን ኣውቶቡሳት ሚኒባሳትን ታክሲሳትን ብምትእትታውን እቲ ዝነበረ ፀገም እናተቓለለ ከም ዝመፀ እንተኾነ ግን ናብቲ ዝደለ ደረጃ ንምብፃሕ እቲ ስራሕ ቀጻሊ ምዃኑ ኣነፂሩ። ኣገልግሎታት ክረኽበሉ ዝኽእል ሓደ ብማሕበራት ዝተወደባ ኣለዋ ናይ ተክቲ ማሕበር ናይ ምንባታት ምሕባር ከምኡ ናይ ዓበይቲ ኣውቶቡሳት ብሓራት ወይ ብዞባ እቲ ህዝቢ ኣብዚ ናይ መጓዓዝያ ናይ ትራንስፖርት እኹል መጓዓዝያ ንምርካብ እዚ እንተዘይዓረኻ እቲ ህዝቢ እኹል ኣገልግሎት ክረክብ ስለዘይክእል ሓደ ካብቲ መደባት ናይ ትራንስፖርት ማለት እዩ። ኣብ ዝተፈላለየ ሃገራት ዝነብሩ ኤርትራውያን በዓል ናፅነት ብድምቀት ይፅምብሉ ኣለው። ብምርብ ሓበሬታ ኣሻባይትን ዝበፅሐና ድሃይ ህዝባዊ ዲፕሎማሲ ሃብቶም ፍረስጊ ብመልክዕ ፀብጻብ ኣዋሂድዎ ኣሎ። ገረ መስቀል ገረ ዝግህር ከቅርቦ እዮም። ብመሰረት እቲ ብመርበብ ሓበሬታ ሻባይት ዝበፅሐና ሓበሬታ ማሕበረኮማት ኤርትራውያን ኣብ ስቶክሆልም ሽወደን ከለንን ሂሰንን ጀርመን ኣምስፈል ሆላንድ ኦክላንድን ሃርስበርግን ሕብራት መንግስታት ኣሜሪካ ከምኡ ውን ጅዳ ስዑድ ዓረብ ብምዕሩግ ባህላዊ ስፖርታውን ስነ ጥበባዊ መደባት ብውዑ ሃገራዊ መንፈስ ፀምቢሎሞ
محبركم إرتراويان نبرت ستوكهولم أبزكا يدو دموق صنبل فتسامي قدات إمباسي إرترا أبهاجرات سكاندينيفيا أتو يوناس مانا أبزس معقال صنبل نتنت إرترا فولين ونزق سكسن زغبرو فري نايتي نفسو كف إرتراوي سدرا زغفلتو رزين واقا مخانو أرديوم أب كتما كلنن كبابيان جرمن أب استخايدة سنبل دما زبازحو نبرتنايت كباب زخونو إيرتراويان سنبل ناتنت أب هاقرم مسيزبم كبعلوو بموسانم أغديمم ككايدوو كم زمدوبو بمحبار مسيزبمن أهاقرمن زلوم تمرت كم وترو ترير مخانو قليسام نبرتي قزات هيسن جرمن زخونو زيغاتات أب زقبرو تمسسالي سنبل دما برراوي إيابليو ناسنت هزبن منغستن إرترا بحيال مخته زسلا سلوم لمعتاو مدبات صبقو سيت أبزمز قبلو مدرخ إبعال بمهلاو فلينت كمزلوو أرديام نبرتي أمسفل هولاند بوغنوم سنبل ناسنت إرترا نابدقوم هقراو كبرتات بزسرز أقباب كن سنبلو اتي زبزحن حبريتا ملكتوم ازكم زيلن كلو من محدار اوكلاند حبرات منغستات امريكا اسمان 4 غومبت 3016 معلتنا صنت ايرترا تباهيلا بوقعي كتذكرن كتبعلن بمؤواج ننطفتات محبركم ايرتراويان نبرت بي اريا مغويسو أبلات محبركم إيرتراويان نبرت هارسبرغ بنسلفينيا دما صنبل برراوي إيبلنا صنت هاجروم تمرتومن هاجرا وحدنتومن بزن صبارق أقباب بلعول معرق صنبيلومون بخلو غندما محبركم ارتراويان نبرت دو سودان مس امباسي ارترا بتهاجر بمتحببار بمخنيات بعلنا صنت ككايد وزقنايو بقندو ابكعس اغرزه تكوره سبورتا وددرات تزازيمو اتي ناس تسلس سومن زقصل وعو وددرات غانتات محبركمات غروبا بتهاجرات استساتفو خينو غنو غنو امونغو ابلات ارتراوي محبركم وددرات حافشاو فلطتن سنت صحفن كمستخايده زبصحن حبريتا بتوسخي انصيرو ارتراويان نبرت جدان كبابيان سعود عرب بوغنوم صنبلنا صنت هاجروم بهلن كبرتاتن حزب ارترا نابنا اشتو ولدتات بزس سغاغرن زور سنا غباب كصنبلو كمز قنيو تفليتو هاجراو محبر حربنيا هاسون كلان كينات ارترا بمهنيات صنبل برا يبلنا صنت الزدال ومرئيت فوتوغراف بعصر شمونتو قنبوتا بس مراها بزركب ماكلاي بيت صحبت محبر تخفيتهم اتسئلة ومرئيت سنكولان اب اوان حرنتاو قالسي زكايد وزنورو بحلاو نسبورتاو النتبتات دحرنات اندت نفسهم نمي عبالن نمخالن زي سلاسل وعمامات كمون اووز اي زركب جنافر محبر زقبرو حاجزاتن كال انزت تعالى ليم منيستر عيون سو او دحنتن اتوقع ساي قبري هوت نت مرئيت دحر مخفات ابز اسمعك قال هزباو قنبار نقوداي سنكولان نابتو تسنكور نايك ألس عامتات بعتب حيزو كم سرحلو دحرنات الناس دماء من قستي ارتران وطر مرقات حيزو نسنكولان أب من باين أبزاك هيدو نتفتات وتحبايتا أب من أب مفتارن كسر رحمت نحو قليت أم أب بومبر هقراوي محبر حربنياتات سنكولان كيناتي ارترا أتو قبر برهان إياسو دماء منغستين محبر زغبر غزيف حاجز سنكولان مسلاته ما مخبارن بقط اوانه بسم نخولن زتابع سغمتي مخانو بمحبار بركت زبل حربنياتات سنكولان مويا بمطرايم بزحات سدرابيتات سنكولان باتاويتاتن كنبابران كم حال رانكي الى المهلاونا بريهم تعذبت ابزهاب وريته تسئلا ومريت على 25 عامتاتنا تنت زمسكن نطفات كم تسلاسله زغلص مخان غريصم اتمريت كساب 10 غنبوت نهزبي كفوت كوينو كونيم حرصت زبع عن سبا بكولج حرش حامل مالز وهاب مسلطانات تنصنحهم بهلاوي اجواب محرس ناب الزبناوي بملوات فريام النتوم كم مبال على استواص يغبركم زلبريهم نساتهم نيري ناب ذهب وحبريته تكولج اكوابي ام دكوانو درب رب حارخي وملكم زلو بمتقاس قاسيم مو زلو حرش او مياتات ناي زمر ايا خمس خونه غليصم عاديمم بستخطل وزن بوري ياتاوي اجواب محرس مهرتهم مسص عرم زي متاطن دروت كم زنبرت سم ببوانو بزغبرو زلو سلطاناتات جن افلطون بريخو سنفلطتاوي اجواب كختلن مهرتهم كخعبتون كم زخولو ابراهيم تحغاز الدين مرمرن دحرم الرعان كولج حرش حامل مالو دكتور تسفا ميكائيل ابرها ابزهاب وحبريتا
علامات كوليج اب نبهلاوي حرشا ناب زمناوي حرشا زغير عقم سب بمفراي لمعتاو مدبات نمدنفع مخانة طغيسو نحرستات زقبر حاجة ذات اد معتراه يتساوت كم زلها رديوم كوليج حرشا حمل مالو كاب كل تشحن حم مشتن عمتاوي كاب كلتك ساب سلستقزي نحرستوت اب مسسان تريتن وطئي تتسابان معك اب ماين حمدن ربحا مرت ازرقتن احمل تنزات كوري سلطانا كب مصنحو زفلت يوم سرناو جيلا خيلات حقايم عيني البصر كم عصر تحريك سبع عصر شو عاتو جنبطة بهوسبيتال بات عن العلي 407 متبحة حبلا كايدم مرحنا يتقول جيلا دكتور عسام صديق ان ايري نبزها بحبريتا قلنا قلنا تزكايد ومتبحتي ان العلي احد شح ناي مرأيت اقام زلوم مرمرا بمكياد مدهاني تن منت ارد كم زعدلو ارد يوم من محدار مياوي انتي هوسبيتال زقبور لوم دقف عمامون بقبون مفتسام عباستوات او كم زنبور زحبري اوها هارتو جلة دكتور أبو عيدا مختار دما إتم مدب عوت من بارغوريت أم مستو جلة بمتحبار زنة تفضل دكتور إيو برزق بوغنو مستو سدانو جلة بمتحبار سلاسل زلة نتفتات حبل عيني أم مكاتن تمكرو أم اللوات أنا قداس النتو لعلم خانف ليت أم سدانو جلة خيلاتات حكم من عيني البسر كاب سلسة قنبوت أربعة معلتات زغط علي تمساسالي نتفت أبس مراه كم زكايده يزكار